بسم الله الرحمن الرحیم رازو بیا مایکروسافت ورڈ ته دی باندې خو پوه شوې یعنی نوٹ پټ موٹ پټ بس دی نور نوٹ پټ نو درم کارنو کو نور شان پاتې ډیر شان هغه بغه کی ګو بل خیر سره صحیح شو اوس څه کار کو آل اباوت سیم ڈی ٹریکس تمام تخنیکایی که کار میکنیم از سیم ڈیست لغمان انشالله که کار میکنیم از سیم ڈیست سیم ڈی رو خوب میفهمین پروگرام مصداز سیم ڈی میگن اول سوال اول چیست سپیشتن که مردم میکنه برطانوی که بیادار کی How to create a folder using CMD anywhere on the computer. توسط CMD ما ده هر جای خواسته باشیم یک فولدر جور کنیم. چه قسم جور میشه؟ فولدر. میری چی میکنی؟ ران میری CMD رو باز میکنی. CMD رو که باز که ران خوشحالیش یاد دارین. وین کی پلس آر یہ وایا اسی طریقہ میں اتنی سٹارٹ بور رانی نہیں چلے بس کو سیم ڈی لیکن نوشتہ کری اس پر سے چلو کے وہی نہ نوٹ پیڈ نہیں سیل تو بلار شو والی کی چیز ہے سیم ڈی مثلا زغوار ما ڈیسک ٹاپ کی فولڈر جوڑ کم دکھا سی کی فولڈر جوڑ یا زغوار ما چیر دی فولڈر جوڑ کم ای ڈرائیو کی جوڑ کم فولڈر ای ڈرائیو کی فولڈر جوڑ ہے وہ دل ترازم سے کہوں دل طریقے مرتے ہیں ای شیفٹ ڈبل ڈاٹ انٹر اس کم ڈرائیو کی من ای ڈرائیو کی من فولڈر چمن جوڑا لچی ایم ڈی کلا ایم ڈی سپیس اسلام ایم ڈی مانا میڈ ڈائریکٹری انٹر کلک کر اس بال تا فولڈر جوڑ شو ہوئی اس ڈرائیو سنگ خلاص ہے یا خود سنگ کولا شیش مائی کمپیوٹر تلار شی ای ڈرائیو گو رے فولڈر راگا لے اسلام یا دی سنگ کولا شیش سٹارٹ تلار شی دلتے اٹولی گورو رمہ تا ای ڈرائیو بکار دے شیفٹ ڈبل ڈاٹ او انٹر کلک کے دبل طریقہ ای ڈرائیو پلس او دس ان کالج دل تو لکھو تا سٹارٹ سپیس چی سٹارٹ کما مت ای ڈرائیو پہ کر شفٹ ڈبل ڈاٹ انٹر کلک کرو ڈری کے متخلاص دا بہترین طریقہ خلاص ہو ار ڈرائیو چ خلاص ہوئی دا طریقہ دا پکے اس اور اسلام پر فولڈر جوڑ سو کنا وہ زغوار دا بیٹ ختم کما ار ڈی سپیس اسلام ریموو اسلام اس لاٹ سے مائی کمپیوٹر کو کری ای ڈرائیو کی اسلام مست دے صحیح شوا دا ار ڈی منا ریموو ڈائریکٹری او دا سیم ڈی نیٹورک کار کوس صحیح شوا دا خو پدی دا طریقہ وا اس کتو ہا ڈیسکٹاپ کی فولڈر جوڑ کی چیر جوڑ کی جو ڈیسکٹاپ کی نہیں بلتا متو لکھی سی ڈی سپیس ڈیسکٹاپ ہا اول بس کم دا ایزٹ بندو مو بیٹا چکا لاس ہم سٹارٹ تزو دل دران کی تو لکھم سیم ڈی سیم ڈی خلاص ہے تا تو ور تو کم کی سی یوزرز انجینئر محمد اسلام صاحب سے دخلتا ہے زوارم ڈیسکٹاپ تلار سم دیز تلار سم فقط دلتا بوتو لکی سی ڈی سپیس چی شے ڈیسکٹاپ انٹر کلک اوس سی ڈی سے مانا سی ڈی مانا چینج ڈائریکٹری بدل کا سما سے ڈائریکٹری سے تو فولڈر تو کی اوس ڈیسکٹاپ کیم دخ سی کیم چہر کار کون کمپیوٹر کی تمام معلوم ہے جس مثلا جوڑم فولڈر ایم ڈی سپیس اسلام فولڈر جوڑ شو ڈیسکٹاپ کمپیوٹر مخی گور اسلام شتا راگے داو گور راگے بیرتا غواڑی آر ڈی سپیس اسلام بیرتا اسلام بلاڈ کوڈ سنگیت ختم شو اس غواڑی ڈی فولڈر جوڑ کی بل سوال دار داخل یو فولڈر ہو ہاو ٹو کریٹ ملٹیپل فولڈرز یوزنگ سی ایم ڈی اینی ویئر آن دا کمپیوٹر اس گوری دیدے پارا سکو ماں دلتا ڈیر فولڈر تو پکار رہی ایم ڈی سپیس یو دعا درے سلو پینزو شپاگ وہ اتو او بیا اور پسی نو لس انٹر کلک گور لس فولڈر ڈسٹاپ کی جوش خبر پوش بیر تقواری دا ریموف کئی ہاو ٹو کریئٹ ہاو ٹو ڈیلیٹ ملٹیپل فولڈرز یوزنگ سی ایم ڈی اور دلی کئی آر ڈی سپیس نو رما فولڈر لکھی انٹر کلک کئی بیر تسکش فولڈرز ڈیلیٹ زو اس کو مدر دے فولڈر جوڑو میں ایم ڈی متولی کے اسلام ایم ڈی متولی کو اچھے متولی کو مثلا امی کے طاہرہ میں متولی کا ڈسٹاپ کی طاہرہ پر نمان فولڈر جوڑ شو تنگا چل لے دی اچھا نا نیسا اوہ کن
شفیق شفیقہ دا خو چہی پر اخی کی اضافہ کی ورنہ اگر مونس جوڑی صحیح ده شر نو تیرہ مو نکڑا اس دی تواڑم دا دا اٹریبیوٹ ور کما اٹریبیوٹ خو مون تاسو نوٹ پټ نو ویلو کنا اٹریبو سپیس او دا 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 شین مون کولا سیمبی د سن اٹریبیوٹ سو کی ورتا یو اٹریبیوٹ چ تور کی ګور هاو ٹو ایڈ اٹریبیوٹس اٹریبیوٹ یوزنگ سیمبی ٹو ا فولڈر فولڈر نن څنګه سیمډی ته اغتا 12 فولڈر یوزنګ سیمډی سیمډی طریقه څنګه فولڈر ته اټری ورکې ګور او مې لیکي چې اټریپ سپیس کم فولڈر دی اټریپ مو طایرا اټریپ خصوصیت مې ګل خودش خصوصیت ها طایرا سپیس کوګا اټریبیوټ مې دی بش مثبت اچ هایډ یا ریفریش خو رافتا طایرا ګم شو دا چې نیجه د فولډر اپشن کسې دې زړه دلته راځي تاسو ویته داری ریسټور کلیک کړئ اوسو گوری تایرہ شتا دا نشتا دا او بلی گورتا تایرہ زمان پکار رو بیتا اٹری بورتو لیکے سپیس کم فولڈر دے تایرہ سپیس منفی ایچ انٹر کلک کے اوسو گوری تایرہ پنم فولڈر بیتا سو شو دا خو یو خوصیت دے اوسو ایچ ضروری آس کو بزنے آدھی ہے منفی ایچ ہائیڈن منفی ایچ از بایمی برا پس پیدایش میکنه و تا های مصبر های تو گمش میکنه ای بود منفی های تو پیدا کهی یا مصبر های تو رو کهی جتا How to add attributes ای خو attribute بود یاگ attribute هست یاگ attributes هست یعنی چندین attributes تو کار داشته باشیم Using cmd to a folder لارو مچیر تا دلتا اومی دیگو چی اٹریپ سپیس چیز فولڈر دے تائرہ سپیس مثبت اے مثبت آر مثبت ایس او مثبت ایچ اوسو گورے تائرہ لانا بخیر پاکستان تھا فولڈر اشم نمبر اول کی لاڑ شمائی کمپیوٹر تھا فولڈر اپشن تو چلا ڈالے شو ہائیڈن فائل بنے کلک کر عام نرزی ما تستولی چی وہ طریقہ داغا بنے کی اگر دا ایچا فکر نہیں ایچا اور تا فکر نہیں دیشتا دسی اپشن دی ډیر آسان اپشن دی دغه پروازی مای کمپیوټر ته لاړ بشي فولډر اپشن چې بیا لاړ دی ویو ته لاړ شي تلته اپشن دی بل لیکلې هارد پروټیکټډ اپریټینګ سیستم فایل دا څه کار کوي کله چې زمونږ فلش کې ګور دا اوس اند وایرس نه دی کله چې زمونږ فلش وایرس و هي هغه سکان کوم دا فایل ټول سیستم ته بدلیږي بیا بیا دې باندې راوړ کیږي ته شو هارد ان فایل کلیک کیو شو نه شو کلیک دي دا پر چغواله غو بیت راوړي دی باندې کلیک اوس دا فایل موږ سیستم فایل ته بدل کو سیستم فایل ته بدل شو دي نو کلیک لري کوي یس پر کلیک هغه فایل بیرته پیدا سی ته راځي څومره فایل موږ پټ کړی ګل غټه یو تایرا او دا فلان نو پوهش په خبر باندې بیرته دواره به هم زمان کلیک ریسټور می کلیک کو اپلای غو بیرته شو ختم شو نو پوهش په خبر باندې بیرته راوستل دا یو ډیر مهمه خبره و بیر تم راوستلا اور تو بولی کیچے اس گور مثلا how to remove remove attributes using cmd from a folder cmd تو طریق نمانگا سنگا کولو شیو folder ناگا ختم کو آسان دی اٹریپ سپیس طاہرہ سپیس منفی اے منفی آر منفی ایس و منفی ایچ بیرتا طاہرہ پیدا شو خبر ہو رسی دلی دا گورا مثبت چی دولی که یو فولڈر تا خصوصیت ورکی منفی چی دوار که فولڈر نا خصوصیت بیرتا ختمی دیتا لکه زګور دا فولډر دی کنه دا هم ته وایې کنه اے معنا ارچیف ار معنا ریډ اونلی اس معنا سیستم وا اچ معنا هایډن صحیح ده دا موږ دلته تاسو چې کله ابل ریکارډ کې درس وایې کنه دلته موږ کیږي ته اچ معنا اټریبیوټ هایډن اس معنا سیستم اے معنا ارچیف ار معنا ریډ اونلی خبره پوه شوې بل موږ څنګه کولای شو undeletable folder جوڑ کو how to create undeletable folder using cmd
سیم جو دیکھنا سنگ خبر شوم گئی ہو انڈی ویلیبل فولڈر جو اس مثلا دا فولڈر کو چما جوڑ کو رائٹ کلک ہم گورا ڈیلیٹ کلک ہم دا ڈیلیٹ کیجی دسی فولڈر جو کم سو ڈیلیٹ نہیں شکا ولے خو یو خبر ابلا دا کہ تو ہمارے انڈی ویلیبل فولڈر جوڑ کے ڈیسک ٹاپ کی نہ جوڑی جی دور ہار زکی جوڑو ڈیسک ٹاپ کی نہیں جوڑو انڈیلیٹیو کل چی تو یو فولڈر جوڑ کے پدی نمونو باندے بیاغانا ڈیلیٹ کی کم نمونو باندے کم ون ایل پی ٹی ون کم ٹو کم تھری دسی نا چی رائٹ کلک کی لگمانی چل چی مرتو کھو دو لاٹ سی نیو تا نیو کی فولڈر تو واخلے آل ٹو نیسی سفر رسولش پیتو بیا کانوان اوڑی کی سی و اینو تو اوڑی کی دانا خیم لیتا دی بننا دی سیمڈی تاریخ نا جوڑ کنو رے سیمڈی تاریخ نا جوڑی گی سیمڈی کسنگا جوڑی گی او بولی کی چی ایم ڈی سپیس سلاش سلاش اور ایم ڈی سپیس سلاش سلاش نقطہ سلاش معلومی کی اور ایم ڈی سپیس سلاش سلاش نقطہ سلاش کم ڈرائیو کی جوڑا ہے ڈی ڈرائیو کی جوڑا ہوں شیف ڈبل ڈاٹ سلاش اچھا پنوں میں جوڑا ہے سی او این پنوں فولڈر جوڑا ہوں انٹر کلک کر اچھا انٹر کلک کر اس سے کہو تو سٹارٹ سپیس مادر ڈی ڈرائیو خلاص کر شیف ڈبل ڈاٹ انٹر کلک کر ڈی ڈرائیو کیوں گورا سی او این پنوں فولڈر راگا لے دے دا دے راگا لے دے رائٹ کلک کر ڈیلیٹ کرنا سے ڈیلیٹ کر ڈیلیٹ کی خبر اور اسی طرح دا فولڈر اس نے کی ڈیلیٹ کی ہے کہوار دا پھر ڈیلیٹ کی دیدے پارا مونگ سے ربل آپشن دے سنگ خبر شو ہاو ٹو ڈیلیٹ بیک ہاو ٹو ڈیلیٹ ان ڈیلیٹیبل فولڈر یوزنگ سیمڈی ادلال باشی شیر تا بلاڈ شے سیمڈی تا بلاڈ شے تو اتلی آر ڈی آر ڈی سپیس اما اگر مرحل پیش مخ کی بوزی سلاش سلاش نقطہ سلاش کم ڈرائیو دے ڈی ڈرائیو شیف ڈبل ڈاٹ سلاش و سی او این و سلازے ہو گرے سٹارٹ سپیس سٹارٹ سیمڈی کے ڈیو ٹولی کے انٹر کلک کے ڈی کی فولڈر شتا داو فارمات پاپ میں جاسو فارمات کن ڈرائیو آہ مکمل داو چی شے مونگ سارا دنن ورزی داس